ناظرين ڪربلا جي ميدان ۾ عظيم قرباني ڏيندڙ امام حسين عليه السلام سندن جانثارن کي ڀيٽا پيش ڪرڻ جو سلسلو جاري آهي، ڪراچي مان رپورٽ ڪري رهي آهي ثروت جبين جي ثروت. قتل حسين اصل ۾ مرگ يزيد هي، اسلام زنده هوتا هي هر ڪربلا ڪي بعد. منهنجي توهان پٺيون ڏسي ٿا سگهو اڄ ڏهين محرم آهي ۽ عزاء حسين هر هتي ماڻهو پنهنجي انهي غم کي ياد تازه ڪرڻ جي لاء ۽ انهي پنهنجي محبت جو اظهار ٿا ڪن ۽ اهو غم جيڪو اسان جي شهداء ڪربلا کي مليو آهي هر ڪو پنهنجي محبت جو اظهار پنهنجي طريقي سان ڪري ٿو ڪوئي حسين سبيل لڳائي ويٺو آهي ڪوئي نياز نذر و نياز ڪري ٿو ڪوئي عزاداري ڪري پنهنجي محبت ڏيکاري ٿو. اچو ته هتي جيڪي ماڻهو موجود آهن انهن سان ڳالهايون ٿا ته اڄ جي ڏينهن جي حوالي سان هو ڇا ٿا چون. ظاهر لوگ گهرون سي آئي هين تفريح ڪي تو نهين آئي هين مشڪل سي آئي هين گاڙيون مين آئي هين بسون مين آئي هين پيدل ڀي آئي هين بس مولا ڪا غم منا رهي هين محبت مولا ڪي مولا قبول ڪري سي. مولا ڪي بهت بهت هماري اوپر بيٽا ڪرم نوازي هين اس ڪي احسان هم ڪڀي ڀي نهين اتار سڪتي نه مر ڪي نه جي ڪي بيٽا اس ڪي بهت ڪرم نوازي هين بهت احسان هين. جنهون ني هماري خاطر اتني قربانيان the هين. اپني مما ڪي ساٿ آئي هون 10 محرم ۾ مولا ڪي جلوس مولا ڪي جلوس ۾ بهت اڇا لگ رها هي لبيڪ يا حسين. 10 محرم ايسا دن هي ڪي اس ۾ مولا حسين ني ايسي قرباني the هي جو ڪي آج تڪ ياد رکي جاتي هي ان ڪا پورا گهر سب مطلب انهون ني ختم ڪر ديا ليڪن ڦر ڀي انهون ني الله ڪي رضا ڪي ليي سجده سجده ڪيا اور جب ان ڪو مارا گيا تو سجدي ڪي حالت ۾ ٿي تو اس سي همي يي سبق ديا جاتا هي ڪي همي نماز ڪو اول وقت رکنا چاهيي اور همي جو هي تو عزاداري ڪي ساٿ ساٿ نماز ڪو ڀي ترجيح ديني چاهيي. الحمدلله انتظامات بهت اڇي ڪيي هوئي هين اور هماري اسڪائوٽ ڀي بهت اڇي سي چيڪنگ ڪر رهي هي اور الله پاڪ ڪا شڪر هي ڪي ڪرم هي مولا ني هم پر احسان ڪيا هي اور آج سوگ ڪا دن هي تو هم بهت غمگين هين. جي اس ليي ڪي يهان پر جلوس مين جو لوگ آتي هين ان ڪا بي پي لو هو جاتا هي ظاهر هي پاني وغيره ڪي ڪمي هو جاتي هي. اور يه لوگ بهت دور سي پيدل چل ڪر آ رهي هوتي هين تو فرسٽ ايڊ ڪي ضرورت انهين پڙتي هي يا ڪوئي زخمي هو جاتا هي تو يهان ڇوٽا موٽا ڪيمپ همين لگانا پڙتا هي هر جگه پر. جيئن توهين امام حسين جي ماتم جي سلسلي ۾ ڪراچي شهر نشتر پارڪ کان نڪتل جلوس نمائش تي پهچي چڪو آهي ۽ تمام ڀرپور هزارن کان لکن جي تعداد ۾ مومنين جي شرڪت آهي ۽ اها ئي توقع آهي ته انشاء الله انتظامات به تمام سٺا ٿيل آهن ۽ پوري سنڌ ليول تي پوري پاڪستان ليول تي توهان جي ميڊيا ڌرتي ٽي وي ڏيکاري پئي. جيئن توهان ڏٺو ته هتي الاهي خوبصورت انتظام ٿيل آهي هتي جيڪي مرد مايون پوڙها ٻچا ٻار پنهنجي امامن جي محبت ۾ ۽ انهن جي انهي غم کي ياد تازه ڪرڻ جي لاء هتي موجود آهن هتي انتظام ڏاڍو سٺو ٿيل آهي عزادار جيڪي هتي پنهنجو ماتم ڪن ٿا پنهنجي محبت جو اظهار ڪن ٿا اهي اهي ئي ٿا چون ته اڄ جو ڏينهن جيڪو آهي اسلام زنده هوتا هي هر ڪربلا ڪي بعد اسان پنهنجي امامن کان الاهي پيار ڪندا آهيون ۽ هيء سلسلو قيامت تائين هلندو رهندو. ڪئميرا مين شهزاد سان گڏ ثروت جبين، ڌرتي ٽي وي.